हाँ शी بیٹکه بلوچی یا بلوچی یا باستا ولی شی بیٹکه زانو شی بیچاره تو شی بکندید یاد بکنه ایشی یه بیٹک مردا باستا بلوچی بیٹکه شهرین بیٹکه و شوکین بیٹکه یه مرد شوق باستا یه مرد کولر هست یه مرد بلوچی بیٹکه هست یه مرد سرجان هست تو یه مرد وجه حاج قیوم هست تو یه مرد آجا وجه حاجی نه راستی واحد بانکی ہے تو یہ مرد تلویزیون ہے تو یہ مرد جاگاه ہے چوشی هم بیٹھے وہ ہے جاگاه نیه شهر بیچاره یه مرد منگل ہیں بافور ہیں هانی منندو حب کاشونو نی چطور شی بیٹھے وجهش پاک انگرون کپاتا مپاتا کلاها یه مرد کاری کتا بزن بلوچی بیٹھے هر کس باندی هر کسی به لام پیروگ بیتی نه شهر رک ما شهر گرفته که یه مرده بزن یه کار کتا مردا یه مرد بیٹکه این هفته یه مرد واش زحمت کش داره ده از کیو نی ما وطرها ظاهر کنم که منو بگین دانته نه نادری هم ده هور بیتا گو چون مگی نادری دیا که گفت راتا آوازو من میگی گذر آورده شما